ሜሮን ሰመዳር ካብ ኦክላንድ ካሊፎርኒያ ብዛዕባኻ ቀስ ኢልና እናላለና ክንከይድ ኢና። መጀመርታ ግን እስከ ባዕልኻ ዝሓለፈ ቀዳም ዘዳለኹሞ መደብ ዕላሙኡን ከመይ ከም ዝነበረን ቅሩብ ንሰማዕት ካፈለና። ይቀኒለይ ተወልደ ነዚ ዕድል ዝሃብኩምና ከምኡውን ቪኦኤ ዝሓለፈ ቀዳም መስከረም 19 ኣብ ዙም ሓደ ዓብዪ ኢቨንት ጌርና ነርና። እቲ ዓይነት ኢቨንት ናይ መጀመርታ እዩ ነይሩ። ብዙሓት ኤርትራውያን ፖለቲሽንስ ዝተዓወቱን ዘይተዓወቱን ካብ ኤርትራ ወፃኢ ኣብ ፖለቲካ ናይ ብዙሓት ሃገራት ዝተሳተፉ ንኦም ኢና ኣምፅኢናዮም ኣብዚ ዙም ኣኼባ። እቲ ቀንዲ ዕላሙኡ ኣነ ንሲቲ ካውንስል ኣብ ኦክላንድ እወዳደር ኣለኹ ሰዓት እዚ። ስለዚ ንኦም ኣምፅኢካ ነቲ ህዝቢ እናምሃሩ ከመይ ጌርካ ገንዘብ ትእክብ ወይ ፋንድሬዚን ንብሎ። እቲ ዕላማ ናይቲ ገንዘብ ድማ ኣብ ነቲ ኣነ ዝገብሮ ዘለኹ ካምፔይን ዝወፅእ ዘሎ ወጮ ወፃኢታት ንኡ ንምሽፋን ተባሂልካ ነይሩ። ክንኡ እውን ከም ኣብ ደገ ዘለና ኤርትራውያን ከመይ ጌርና ነንሕድሕድና፣ ንተሓጋግዝ፣ ንዓቢ፣ ከመይ ጌርካ ተደፋፊእካስ ንቅድሚት ትመፅእ ዝብል ነይሩ። ክንኡ እውን ሓደ ቀንዲ ዕላማ ዝነበሩ ነቶም ንኣሽቱ ኣብነታውያን ምዃን ተፅዒርካ ብፍላይ ኣብ ስደት ተሊካ እቲ ክትገብሮ ትደሊ ክትበስሖ ከም ትኽእል ዝብል ዕላማ ነይርዎ። ሚዩትድ ኣለካ ሚዩትድ ካትል እንደ ፅቡቅ። ሜሮን ሰመዳር ካብ ደቡብ ኣፍሪካ ጀሚርካ ኣብዚ ኣብ ዩናይትድ ስቴትስ እውን ኣብ ምኽባር ሰብኣዊ መሰላት መሰላት ስደተኛታት ከምኡውን ማዕርነት ኣፍሪካውያን ብሓፈሹ መሰል ፀለምቲ ክትቃለስ ድሕሪ ምፅናሕ ሕጂ ከዓ ናብ ቤት ምክሪ ምምሕዳር ከተማ ኦክላንድ ካሊፎርኒያ ንምእታው ትወዳድር ኣለካ ሞ እስከ ነታ ኣብ ዝበልክያ ዝሓለፈ ቀዳም ኣልማዝ ነጋሽ ዝሓተተትካ ኣነ እውን ክደግማ ኣብቲ ብቀዳም ዝነበረኩም ናይ ርሕቀት ኣኼባ ዝደገመ ዝሓተተትካ ማለት እዩ። ስለምንታይ ኣብ ምርጫ ኣሜሪካ ኣቲኻ ክትወዳደር ደሊኻ? ሓደ እቲ ናይ ፍትሒ ነገር ምሳኻይ ዝነብር ምሳኻይ ዝዓቢ ኣነ ዕባይ ሳሕል ብዙሕ ነገራት ንቅድሚ ናፅነት ድሕሪእውን ድሕሪ ናፅነት ካብኡ ኮይካ ግን ቀንዲ እቲ ኣክቲቪዝም ናተይ ኣብ ሳውዝ ኣፍሪካ እዩ ዝጅምር። ብፍላይ ብዙሓት መተዓቢተይ ኣብ ሜዲትራንያን ካልቁ ኣብ ሳይናይ ኣብ ኢድ ሂማን ትራፊከርስ ክወጥቁ ብዙሓት መተዓቢተይ መማህርተይ ሲኢነ። ስለዚ እቲ ሽዑ ዝጀመረ ኣክቲቪዝም ከም ዝበልካዮ ንኣሜሪካ ምፅኒ ኣብዚ እውን ብመሰላት ወዲ ሰባትን ናይ ስደተኛታት ጉዳይን ኢለ መፅአ። ኣብዚ እውን ቀፂለዮ ማለት እዩ እቲ ዘምፃኣኒ ጉዳይ ኣብ ብዙሕ ናይ ዓለማዊ ነገራት እናኸድኩ ክሳተፍ ፀኒሐ፣ ምስ ዓበይቲ ሓለፍቲ ክዘራረብ ፀኒሐ። ግን ከም ኣክቲቪስት ኮይንካ ክትኣትዎ ትኽእል ወይ ክተድምዖ ትኽእል ኣሳም ፖይንት ልምት ኣለዎ። ስለዚ ንዓይ ሓደ ካብቲ ቀንዲ ዘበገሰኒ ንሲቲ ካውንስል ራን ክገብር እንድሕር ኣብቲ ደረጃ ኣትየ ሕጊ ናይ ምሕጋግ ሕጊ ናይ ምሕላፍ ባጀት ናይ ምስላዕ ሓይሊ ይህልወካ ኣብኡ ኮይንካ ብዙሕ ክተድምዕ ትኽእል ነገራት ክትልውጥ ትኽእል። ካልኣይ ኣብዚ ዘለኹዎ ዓዲ ን8 ዓመት ተቐሚጠ ኣብ ኣሜሪካ ውን ን8 ዓመት እየ ፀኒሐ። ካበን ድማ ተን 7 ዓመት ኣብዚ ዘለኹዎ ከባቢ ዲስትሪክት 3 ዝበሃል ናይ ኦክላንድ ኣብዚ ቤኤርያ ካሊፎርኒያ ማለት እዩ ኣሕሊፈ ዮ ሕጂ እውን ኣብየ ዝቕመት ዘለኹ። እቲ ነገራት እውን ብዙሕ ተቐይሩ እዩ ኣብዝ ሓለፈ 7 ዓመት። ቅድሚ 7 ዓመት ኣብዚ ናብራ ድሓኒ ነይሩ ኣፎርዶ ክትገብሮ ትኽእል ገዛ ኸራይ ብዙሕ ክቡር ኣይነበረን። ሎሚ ግን ዳርጋ ዕፅፍ እናኾነ ኸይዱ። ስለዚ ኣብዚ ዘሎ ኩነታት ንዓይ ብቐጥታ ስለ ዝትንክፈኒ ከምኡውን ብዙሕ ክፋል ናይቲ ናትና ሕብረተሰብ ኤርትራዊ ድዩ እቲ ኣብ ዝተሓተ ኢንካም ዘለዎ ሕብረተሰብ ሎይ ኢንካም ንብሎ ድዩ ብዙሓት ኢሚግራንት ድዮም ናይ ብሓቂ ኣሸግረና እዩ ዘሎ ሂወት ከምቲ ንፈልጦ ቅድሚ 5 ዓመት ቅድሚ 7 ዓመት ኣብዚ ዓዲ ዝነበረ ከምኡ የለን። ስለዚ ነዚ ከመይ ጌርካ ተህድኦ ከመይ ጌርካ ኦክላንድ እታ ንፎትዋ ከተማ ዝነበረት ኣብ ቦታኣ ትመሳ ዝብል ምክንያታት እዩ ናብዚ ደረጃ ካብፅሓ ንኽእል ወይ ራን ከግብረኒ ዝኽኣለ ንኦፊስ ዝያዳ ኣድማዒ ንምዃን ካልካ ኣብቲ ናይ ፖሊሲ ሓጋግነት ምእታው ካብ ዘለካዮ ተቓላስነት ዝያዳ ተቓልሰይ ክሕይሎን ከስመን ይኽእል እዩ ዝብል እዩ። 8 ዓመት ብኣሜሪካ ብጣዕሚ ሓፂር ግዜ እዩ ካብ ብምሕሳብ ክሳብ ምውሳን ክሳብ ብተግባር ከዓ ኣብ ውድድር ምእታው
اسك كمان روتي غوزوتي كروب بروسس معاسيخه واسينكا نا امريكا زغنت وين كتوسد لك مثلاني معاس غيرو نبر قرب هاي وساني نوردر سمعتي قربا كافي هو ما شمتي دليت انيحو مهنياتو ابزع عدم سكاتو كلهو كنت شان عسر تخلطن مودة تانيرو شروع الالكشن ناي امريكا ينيرو اوباما نكالاي ترم رام نقبر نيرو مالتي بتسعاتي هجي دارقا قد مورحي عاتي قمتا الالكشن معاتو مالتي هجي تي قزيا نيركا فولي فوكاس كين كاترو يو تسمعو كساب كندينا حايلو لو اب اوفيس عاتي ها كتقبرو تقل لو تتات بوليسي ناي مزدع شعي رأيكايو كمون أبزح أحيباتها تساتيفة مالتي بفلايا أبزح على فقو تشحن عصر شدشان زنباري ناي إلكشن قداي أبتزنباري وددر ناي بريزدن ممتع بزح أقاماتر إنيرا بزح شقرات بزح قيقاتات بفلايا دمات سيوف زخونا نقرات أنصار ريفيجي كزرب رينا يوانا ونا أستوعي للو مالتي إزوان حادا خابت الدراخ نيرو بوزحات يونيفرسيتات نخدكو بوزحات روديتات كوميونيتات نخدكون نتحبرتها سبتي حقانيا مثلي ناي سدتانيا انتاي مثل كبرحالون كغلصالون بقوون ادفوكيت كغبرت اني حمالتي كوينو مچام قزية ماتت قن بوعيلا حاديرو دي حرف شو عات عامت ستزان رحيبة دي حشو مانت عامت ستزان رحيبة عامي بيلو خوون نوفمبر 2019 مالتي سلازي تاهمت يا ستيزن رحو كل قدام يتنا جز غبركو انا في سيتي هول كيده تزاد لي نقطات امس يوم على انتاي زاد لي الكتن هوت كون الى حتيتيو مصحفي بمنين يا خصنا حاجه اجد ماتي نومينيشن بيريد مستخفته قدام ايتي مالتي قدام ايتي انتايتي زعابه بده ابو نقطاتو عملت أب مسرح نحط أتو مالت تفعل على ستيج سيزون لو تقدامي ستيج 501 بهالفورم كتوت لك نسون تايم مسؤومات نقدر تعلو باكغراوند تشيك هلو نومس حالفك ساس تزن كونا لك نزمس حالفك شو نومينيشن بريز بهالك أنا عشان شو عت المعات الزخفت هلو أب تنومينيشن بريز تزجر مكا كد مسب قدامه تينايو قدامه كامن ستوهيبنا شعو كامبين كابو تغلصي لزلنا يهومات مالاتيو قليلا يكونن إلكشن ناي أمريكا ناي بحاكي دي قنزب عابتا راي زيساوت ميديا ون عابتا راي زيساوت كان بعالميرون كاهم إرترا توليدنا كثاتي لنا أمريكا آتينا مستو مابزو توليدهم زعابي حجي زدارا در زلهم تم حمش تم سايزو دك مناعان انتي أبزو توليدهم زعابيهم زبزحاها أفريكان أمريكان دك أنسيو مالاتيو وكان دغن تي خطلوت او تدلي تي تدمع تدلي نغر اتكبرتات يو اذا قدس كان زبلك قديمك حجي نسخه زي تقلسولو زلها خبرتات معرف اندي غوديدو لو تلعب تخبابي مالت زبلك يا مسابات نسخه كتريو تدلي لوطي زو كله نحنا اول هنقبرنا خلينا زبلو مسمح كتوادر مو اب كتما اوكلاند خمي حقف عليك ادونا زنون ولا هو حدا مجمرتات بوليسي راند غبرولو زلو كمرودو بفلاي تقدامي ابتناي بوليسي علمي ابزي اوكلان 45 ميتار نايتي باجت نايز ختما نا بوليسي زخيد زلع على حيل دما يهوبوم درلايام كو غوزو ابلايام كو تفو وات غنزب حنا ابن حدا هابتي اجداسن زي بولو زبلو زلو خنا غنزب دت فولو زلو اب اوفر تايم باي اب كاب ساعات كحلاف تسرحلو ساعاتات مالتي قال وين ابزي ناي وتحدراو زخونه اكويبمنتس وي نبرت يطريهم ادلايو كنا حدا سيفيلاوز زخونه حبرت اسب سلام غيرو زنبرسي ناي وتحدر نبرت ايد ليونيو انا نبزلنا سلازي كابوت باجت وسيت كان ابز تفال علينا كوميونيتي صراحات كوميونيتي سيرفيسز سوشيال سيرفيسز بعل هيلث كير ديو بعل تمرتي اديوكيشن ديو كوعلت باجتي تعلامة سلازي أبزي تم أنا أنتي من البعض هذا ويكلتنا تناتي زمان سأصل بوليس خلوه مخيل مبر تم كارلوت كم زي مودريت وي درجة أيبتي إن تم بوليس بزح كسر كفوه ما يدلين إن دعينا تو بوليسز اللو كالجن هذا حبت personal نبزح سبق أزتون كفون تايو زناي
ናይ ገዛ ነገር ገዛ ሎሚ ሓደ ስቱዲዮ $180,000 ኮይኑ ለዋጉ ሓደ ዋን ቤድሩም ኣፓርትመንት ድማ ከባቢ $2,300 ማለት እዩ። እዚ ቅድሚ 5 ዓመት ክትሪኦ ከለካ ፍርቂ ናይዚ ዋጋ ዚ ሓትኸፍል ነርካ ንክትካሪ ኣብ ኦክላንድ ሎሚ ካብ መጠን ዝሓለፈ ከቢሩ እንታይ ዘኽብሮ ዘሎ ንዝብል ሓደ እዘን ዓበይቲ ኩባንያታት ይመፃ ነቲ ኣብዚ ዘሎ ድኻ ሕብረተሰብ መሬትካ ብክንዲዚ ክንገዝኣልካ ኢለን ካብ መጠን ዝሓለፈ ዋጋ ይህብዎ እቲ ሰብ ከዓ ገንዘብ ዝለዓለ ስለ ዝረክብ ዘሎ ይሸጦ ንሰን ከዓ ብብዝሒ ንላዕሊ ዝወፅእ ገዛውቲ ሰሪሐን ኣብ ማርኬት ኣውርድኦ ማለት እዩ። እዚ ተመሊሱ እንታይ ይኸውን ነቲ ኣብዚ ዘሎ ሕብረተሰብ ክኸፍሎ ከምዘይክእል ኣፎርድ ክገብሮ ከምዘይክእል ገብሮ ማለት እዩ። ክትከፍሎ ተኸሊካ ግን ንኡ ከፊልካ እንታይ ክተርፈካ ብኢትካ ሓንቲ ይተርፈካ እዩ። ስለዚ ካብ ኢትካ ንገዛ ክራይ ይኸውን ኣሎ ሂወት ማለት እዩ። ነዚ እውን ሓደ ፖሊስ ኣለኒ ሓደ ካብኡ እንታይ እዩ ብዝተኻኣለ መጠን እተን ከምዚ ዓይነት ናይ ስራሕ ናይ ገዛውቲ ዝፍቀደለን ኩባንያታት ወይ ዝለዓለ ቁፅሪ ንሎ ኢንካም ወይ ኣፎርዳብል ኢንካም ንብሎ ክወሃብ ወይ ድማ ካብ መጀመርቱ ክፍቀደን ከምዘይብለኒ ክሰርሐ ዝዓይነቱ ሕጊ ንምውፃእ እዩ። ከምኡ ጌይርካ ሕጂ እቲ ሕጊ እንድሕር ኣውፅኢካዮ ንኦም ውን ክትኣስሮም ኢካ ማለት እዩ። ወይ ድማ መቕፃዕታዊ እንድሕር ንኡ ኣይንገብሮን ኢላልም ከዓ መቕፃዕታዊ ገንዘብ ኣውሪድካ እቲ ገንዘብ ሽዑ ካልእ ገዛውቲ ኣብ ምስራሕ ዕላማ ክወርድ ማለት እዩ። ካብዚ ዝመፀ እንታይ እዩ ብብዝሒ ግዳም ሓደር ሰብ ኣለና። ምክንያቱ ሰብ ፎርድ ክገብሮ ይኽእል የለን ኣብ ገዛ ክኣቱ። ስለዚ ከይፈተወ ኣብ መኪና ይሓድር ኣብ ፅርግያ ይሓድር። ሎሚ ኦክላንድ ብዙሕ ፅርግያታቱ ግዳም ሓደር ዝበዝሖ እናረስሐ ዝኸይ ዘሎ ከተማ እዩ መሲሉ ዘሎ። ነዚ ድማ ልክዕ ካብዚ ዝበልኩካ ናይ ገዛ ነገር ከመይ ጌርካ ተቃልሎ ነቲ ኣብኡ ዘሎ ሰብ እውን ብዙሓት ሕጂ ቨተራንስ ኣለውና ናይ ፒቲኤስዲ ወይ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎም ነዚኦም እውን ሆሊስቲክ ኣፕሮች ንብሎ ንኩሉ ዝዓለመ እቲ ናይ ኣእምሮ ፀገማቶም ፈቲሕካሎም ኣካላዊ ጥዕንኦም መርሚርካ ናብ ናይ ስራሕ ዓለም ናይ ትምህርቲ እቲኻ ናብ ስራሕ ዓለም ኣሰጋጊርካ ንነብሶም ክኢሎም ፅባሕ ንጎ ኣብቲ መንግስቲ ዘይምርኮሱ ትገብረሉ ፖሊሲታት ይብል ማለት እዩ። እቲ ራን ዝገብረሉ ዘለኹ ፖሊሲ እቲ ቀተማ እውን እዚ ማራ ዘድልዮ ፖሊሲታት እዚ ተቐንዲ ኮይኑ ክንኡ እውን ካልኦት ንኣይሱ ነገራት ኣሎ ግን እዚ ተቐንዲ ፖሊሲታት ማለት ሕጂ እዚ ፖሊሲ እዚ እዚ ፕሮግራም እዚ ናብ ተግባር ንምብፃሕ ወይ ዘለካ ሕልምን ራእን ኣብቲ ዝሓሰብካዮ ንክትበፅሕ ካብ ህዝቢ እንታይ ሓገዝ ካደል ዘለካ ብሓፈሽ እዩ ካብ ኣድመፅቲ ይኹኑ ካብ ካልኦት ማተባባዕቲ? እቲ ቀንዲ ሕጂ እንታይ ነቲ ኣብዚ ኦክላንድ ኣብ ዲስትሪክት 3 ዝቕመጥ ሕብረተሰብ ቮት ንክገብር እዩ ክመርፅ ከሎ ሜሮን ሰመዳር ክመርፅ ማለት እዩ። ድሮ ሽምና ኣብቲ ባለት ኣትሎ ከምዚ ትሪዮ ዘለካ ብሰንኪ ኮቪድ ዝመፀ ሜል ባለት ኣብዚ ዝመፅ ዘሎ 2 ሰሙን እዩ ክስደት ክጅምር ድሮ እቲ ኢንፎርሜሽን ተዋሂብዎሉ ነቲ ሰብ ተሰዲድሉ ኣሎ ሕጂ ሜል ባለት ጥራይ ዝፅበ ዘሎ። ስለዚ እቲ ኣብ ዲስትሪክት 3 ዘሎ ንሮም ቮት ክገብር እቲ ኣብ ዲስትሪክት 3 ዘየሎ ድማ ወይ ኣብ ዲስትሪክት 3 ዘሎ ሰብ ዝፈልጥ እንተል እዩ ንሜሮም ቮት ክገብረሉ ክምሕፀኖ ነቲ ናተይ ፖሊሲ ክሪኡ ኣብቲ ዌብሳይትና ሜሮን ሰመዳ ዳትኦርግ ኢልካ እውን ብዙሕ ብዛዕባይ ክትፈልጥ ትኽእል ስለምንታይ ራ ንገብር ኣለኹ እንታይ እቲ ፖሊሲታት ኢንዲቴይል ብኸመይ ኣብ ተግባር ነውዕሎ ተፃሒፉሎ ኣብቲ ሜሮን ሰመዳ ዳትኦርግ ኣብኣት ይክሪዮ። ስለዚ ቮት ንኸገብር እቲ ካልኣይ ነቲ ኣብ ኦክላንድን ከባቢኣን ዝቕመጥ ግዜ ዘለዎ ድማ ቮለንቲር ክገብር ንኸይድ ኣለና ገዛገዛ ፍላየር ነቐምጥ ኣለና ቀዳም ቀዳም ካር ኮንቨይ ካምፔኒን ዝበሃል መካይን ተሰሪዕና ንሜሮን ምረፁ እናበልና ድምፂ እናገበርና ፒፒፍ እናበልና ኢና ንኸይድ ዘለና በዚ ከተማ ኣብኡውን ክሳተፍ ብዙሕ ነገራት ኣሎ ቮለንቲር ትገብረሉ መቸም እንድሕር ኮንታክት ገይሮም በቲ ዌብሳይት ኮንታክት ኣ ዝብል ኣሎ ኮንታክት ገይሮምኒ ብዙሕ ስራሕ ክንቦም ንኽእል ኢና። ነቶም ኣብዚ ዘየለው እዚ ከባቢና ዘየለው ድማ ብመልክዕ ገንዘባዊ ሓገዝ ሕግዙ ይኽእሉ እዮም። ሓደ ክርዳእና ዘሎ ናይ ኮቪድ ግዜ ብዙሕ ሰብ ስርሑ ስኢኑ ኣሎ ግን ዓቅሞም እንድሕር እዚኣ ሳይትጎድኣንን እያ ዝብሉ ኮይኖም ከዓ ብመልክዕ ገንዘባዊ ሓገዝ ኣብቲ ዌብሳይት ኣትዮም ዶነት ኢሎም ዶነት ክገብሩ ይኽእሉ። ነቶም ካብ ኣሜሪካ ወፃኢ ዘለው ባይ ዘ ወይ እቲ ዶነት ዝገብር ሰብ ወይ ፐርማነንት ሬዚደንት ወይ ሲቲዘን ጥራይ ክኸውን ዝኽእል ናይ ኣሜሪካ ነቶም ካብ ኣሜሪካ ወፃኢ ከዓ ነቶም ዝፈልጥዎም ኣብዚ ዘለዎ ሓጉዝ ይኽብልዎም ኣብቲ ናይ ካምፔን ወይ ኣብቲ ናይ ምትሕግጋዝ ናይ ምረፁኒ ወፍሪ ዝበልካዮ እንታይ ዝካኪርካ መንስያት ቆልዑት ኣብዚ ዓዲ ገና ኣብ ሃይስኩል ማለት ካልኣይ ደረጃ ዘለዉ እውን
كم حدا كريديت مزجبلهم كم حدا نتبي مزجبلهم من الكليج نخاطو نعرف هذا سوون كم صح فولنتير بولنتاز تحقق جزو أول ربع مذكر مذكر ما أدلا يخون خ أو خلاها ميرون سمدار هجينا بتي كوميونيتي يتراوين نحن نسئلنا تحدث أجمع زلو نخلو زواهد نخلو السلامع كل الدقفة حدا بوليسي ويا مدى بحيس كم خادي سلزي كم تفولتو مر على مزلو إيو ترى بتراوين يكونن ببوليتيكا مفيدة لاي جن صراحة حدا ناي حدا نت تورا دراي كوينكا كما خم إتراوي أمريكاوي كوينكا توادر كم زلها نتراوين أمريكان بحافشيو حابن ويكون عط ويتمرتي وي ممهاري ناقشتو كما رأي سلتخوون زلها انت اللو استدالة خلو بزعية منفس نخلهم وهايتكا أقولنها خمس اللو في مقبال صاخم إترا وطراي مخانكا إيران أمريكاي حدا نتون كلن organization دين community centers دين أبزي أوكلاندن كبابيان بي إيريا زولا بومولن بسيحيين بومولن ملاخت سديدة لدن أنا ودهم حاوهم ران قبرا لغوص لازيت حاجة جوزني تملختون أما حلال فون تخيلكم ندوك أخوهم أبنات كخونهم نعاهم كا حاوهم ودهم بيت منجس سقطتو أو تأتي خابزح بالليش عايزلوه نبعل بوزيتيف إيميجي أو أنت عاوز خنا جاتش عايزلوه إرتراويان تعياتهم ويا بيت منجس تعياتهم بهالكلو نبعل عبنا قري نتحبر تسب هذا زي خردهم كم زلوا نخلهم سديد لهم أبقلت حاجز أزيو تحجسيو أبقل لكن كم تزبل كايو على تفحفح ثم نسيات نائب حق يوم دس زبلها منسيات عيت تيتبل تيتبل كلهم يوم حجسات عبيتون حجسات على له جنت هذدل حاجز جن لعليه خون تدليه تحبر تسمنا بزح عيلة ما دون نزع عينت نجارز انتبل كجيج عيكونن ثم إلكت خونن غميز متوسوات كم حجي بزحات عيكونن كونغرسمان على لنا مير سالونا امبي سالونا جن كلهم دول لنا بحالايه كنت جن كم حلال فوز دلي انا خميرون اب امريكا رانز قبرزول هنا تن امريكا بوليسيا غير زبقس لهو لذي اتي سب اكو اتي سب اذا هاجد سالو هي ووتو ابتزلو عدي اب اوكلاند زلو هي ووتو بخمي يقدسو انت يا ميرون كعرز بقس زلو انت عنك بوليسيتات نعي بخمي تنكفني اذا نعي ميرون بوليسي تعمل ندو قد عن ندو يلو نو مامي دعا امرس امبر بحالة كريئة يقولون بحالة ينه نو ها خردو من سعر بايزوي بزوح ارتراو ديتا مزقبة ساني حنا جنوون نمزقبة مالنا تلينك نسودو لهم كوفيلنا نمزقبة فوتكو قبزو كمزو لهم تعمل نعي فوتك ساكن دينا حيال محانو مسال كاون محانو ونو مهروم علينا مالتي سلازي بزوح سراحي تدريبنا كامبين ترايم قبارا يكونن إزي قن يمثل نايب حاكي أنو ناتي هما تتاكيمة ناتي ناتي حبرة تساب كعاصلو بحانساب كمتس فتنا اللغو قد محجو خميتات غيرا نيرا إيفنت مس University of San Francisco تحبابي ري عمودون كمونا مسي كمون يركم لبزبنون أب فيبرواري ورح خلطه نايا أمروز أغم إيلة بزحات إرتراويان أمسي مس يوسي بيركلي هذا إيفنت وين جيران يرى لك العمود ما نتخل لحبرة سبنا بحنسب أو حادة سلالة بتحت حادة روف نخو عليني روت علامه إذا هذا هو كم زراعات مالي أبن تويان إير تويان أمتيكا نتهزبي كمهار كخصب كم كابون بزح كدلب زناتي كامبين نبعلو زرانز قبلو زرلقون هذا عاب باللي جابه هلا ينا نتحبرة سبنا هو أنا بحكي ولاتي نزبل كأنا من سيارة في اللايتي كملومي أبي مرستات يقولون أبكال على ما مدرخات قريبك تسمع مدرتات معرفن ديس ألاوي ورأي مرأي مخاونة قداسي هذا خبتي زغبر كاين أي مرستي مدرخات مالي قوالي ريان يري صحا هاي إذنا هسة توسيا تتخيلات أميتاتو سميعاتو سلزي نبزحات كما أزولو كسألو خيليو صاون من السيخة كنت عدمي خاب زربانا؟ ثلاثان أربعة بسيح اللغة حسنا الواحد بس يعني بوليتيكات ولا در سب علمي وقتك خطحات سجمي اللي منا عزو مزجيب كان عز خونا سب public record يو public record تو قابلو كريا خيلي وامو زوري باللي نبزح كذي خاص اللي تقربنا كاب دمس أمريكا كملوا مو زجن فليز بلي بحكي كملوا مي كونن
مخصلتا نايتي نايك ملومي برقص قن زخاء سي حدا تحل مخا أبزلع على مدرخ زادا يبقى اللو خويني زرعاني ناب بيت مخري كتما أوكلاند كاليفورنيا زعا بيت قزات كاليفورنيا بي إريا خاءات الزبس هاي فلاي تراويان كوميتي زلو وخبها زخيل كبابي لذي كان منقو وسيخا وحتر قزي عمري حنت قس قس لها خامو صبح دل من نيلكا بزقات عامي نمن تاي بارتي هات وادر زلحان ديمقراط و هجي اب سيتي ليفل اند هركوينو دي بارتي او نان بارتيس يعني حران تغبر اجن تي حقنته خا مش هلكاتي ايميغرانتينا صبو وقت حاتت كوميل كا ان اي بوليسي مسانا زخيد مستنا ايميغرانت بوليسي نابنت ابز ساعات زي كاب ايرترا ديو كاب كباب ايرترا سدرها وي بعت بيت قاعتم صالو زي تقول هما دي تفاتير زلو لذي زها بقول يلوزي نقول إيرتراوي أبتدى يبل أي تي بل زتنك فايو فلذي تبارتي لين حجوا على تجدف قوة بس إنك زد رانز قبرول زلله هو هذي كان سجعسي دارجا يكونك لقائلي سيوك رجسر كقبر كله هم ديمقراطية رجسر غيره أبز رانز قبرول زلله هو جن بارتي لين قوم يقولون بالي يقولون لقائلي عدل كبا كاميرون سمدار طب عدل قلنا مالبات كت بلود دل نقرا لو تغينو مالبات توم تما لازم بورو تقيس كايم دو توم تعديمو ما زنبورو كما ها عنا تمكرو زلوهم زنبورو من كينا بحجي زخادو زلوهم بزعبهم مالبات هو صبوا يبزعبهم زرابنا يبحق جزيهم وفيهم تناتهم expertise way experience مسانا شرك قبرو خد اللي هو نعيون motivate كقبرو نعجح هذا حونا خلوها محاكا أحواتك أحدك هم خصمعو هبتيو نعي كم إير ثراوي نعي بحق كمزجنهم دالي moderators نيرومنا ألماز نجاش أبزي بي إيريا founder نعي African Diaspora Networks بحال عبي organization يا هي عب قبرسلاس بحال عب إلى زعمت كمون برخد دستات بحال عب ديس زعمت زي يوم مدريت قبرنيرو تم كمحجنو politics runs قبرو أره حمد ناكا بسويدن كل تجزيني MP تمريسو parliament زسرحه كمون عود إياسو كل تجزيني city council تمريسو حجي عب ساعات زي acting mayor زلو ناي Clarkson سيتي باتلانتا خبابي كومون عندهم غابري جورجيس اب نيويورك كونغرس رانز غبره حونا لبزبن نيرو سارون غبر سلاسون اب تورونتو نمير رانز غبرت حتنا نيرا كومون ابراهيم عمر ابراهيم هالساعات زي اب نيوزيلاند ن ام بي ناي نيوزيلاند مخخون سعر له تعمل كبير المعاصي ده تانية تاعت زلوا كبير أجم معات لعل تحت نص أجمع زلواي نيوزيلاند فلاي سدة تانية تاعت أستراليا زعاتو مثل زي كابوتهم وسيو كوادر عبنا جري هو أنا يبحكي بزح على فعمد ما تلتين أي بزحات سدة تانية تاعت قاتي هني روا بحد موسك كم زرع أنا يوم أنا يبحكي نتعدون نزيد زلوا مالتي سلزي إبراهيم حونا سدتنيا خوينو تعدى آتي خمس غير رانك قبر قلي لايكونا ولا نونايب حقي عابي أغس قسات نغن ميتين ولا نتحبرة تسب إيرتراوي أب نيوزيلاند زلو ويون كاب نيوزيلاند واسأ زلو مالتي سو زيوم مسلوني روم نايب حقي أنا عدلنيا كميرون كيماز قنقوام كحلف عدلنيا نايم جي مرتاي نيرو إذا خمزة عينة وموت إيرتراويان تأكيبنا خمس غيرنا نحدا حونا جوها نحجزا كاينا الناس مسعنا له بفلا يا مناي بوليتيكا درجة مالتي كيمس غون كوم حلف ايدل ماني فلت اكاس على يوسف نغوسه جو نغوسه ساتب سمبركا خون على حدا درجة وا ماني لو اندغنا صبو عدل تولا داراي بيت مخري كتما اوكلاند كاليفورنيا ميرون سمدر صبو عدل يغني لنا بسم دم امريكا أوده أنا ون نعهان سمعتين كي مزجنكم حل فايدلن يغني اللي بروح مشت حديره.